اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، عزیزو، بامقصد خطابات تساں احباب سݨ چکے ہو اور انشاءاللہ الرحمن میݙے توں بعد وی تفصیلی، مدلل اور انشاءاللہ بامقصد خطاب تساں احباب سݨݨ والے ہو۔ مختصر جیہے وقت وچ چند معروضات اور چند گزارشات تساں احباب دی سماعت دے حوالے کرݨا چاہنداں۔ دعا ہے اللہ تعالیٰ تہاݙا ساݙا مل ٻہݨا، سݨنا، سݨاوݨا اور جنہاں دوستاں نے بزم سجائی ہے، پاکستان مرکزی مسلم لیگ دے احباب، دوست، ساتھی، خاص کر محترم جناب مولانا عبدالرحمن سیاف صاحب، انہاں دی پوری ٹیم، اللہ تبارک و تعالیٰ سب دی اے محنت قبول فرماوے۔ اور تہاݙا ساݙا اتھاں جمع ہووݨا، علماء کرام دا، معزز مہمانان گرامی دا تشریف فرما ہووݨا، اللہ سوہݨا قبول کر کے نجات دا ذریعہ بݨاوے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے اوصاف حمیدہ دے وچوں اور آپ دے خوبیاں دے وچوں اور آپ دے فضیلتیں دے وچوں ہک فضیلت اے ہے کہ آپ خاتم النبیین بݨ کے ہن۔ ویسے تاں بے شمار خوبیاں ہن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی سیرت، آپ دے فضائل، آپ دی عظمت، آپ دی رفعت پورے قرآن مجید دے اندر موجود ہے۔ قرآن مجید نبی علیہ الصلوٰۃ والسلام دی عظمت، فضیلت اور سیرت کوں بڑے اچھے انداز وچ اور تفصیلی انداز وچ بیان کریندے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے خود منہ مبارک وچوں نکھتے ہوئے موتی، آپ نے فرمایا کہ فضلت علی الانبیاء، میں انبیاء کرام علیہم الصلوٰۃ والسلام کنوں زیادہ فضیلت ݙتا ڳیا۔ یعنی اللہ تبارک و تعالیٰ نے میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کوں زیادہ فضیلت ݙتی ہے۔ جتھاں آپ نے باقی فضائل ݙسن اپݨے باقی انبیاء کرام دی بنسبت، اتھاں آپ نے آخر دے اندر جیڑھی بات اپݨے حوالے نال فرمائی ہے، او اے ہئی کہ وختم بی النبیون، میکوں اللہ تعالیٰ نے فضیلت ݙتی ہے کہ میں تمام انبیاء کرام دی، یعنی لڑی وچوں آخری نبی بݨ کے آیا۔ اے آخری نبی، نبی علیہ السلام کوں منݨا اور تاجدار ختم نبوت منݨا، اے آپ دی فضیلت ہے۔ اور نبی علیہ الصلوٰۃ والسلام کوں تاجدار ختم نبوت منݨا اور خاتم النبیین منݨا، اے ساݙے تہاݙے ایمان دی اساس ہے۔ آپ دی وی فضیلت ہے ایندے وچ، آپ دی وی برتری ہے، عظمت ہے، اور ساݙے تہاݙے ایمان دی بنیاد ہے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا ہا کہ میرے بعد اگر نبوت دا سلسلہ جاری و ساری رہندا، لو کان بعدی نبی لکان عمر، اگر میرے بعد کوئی نبی آوݨا ہوندا، کہیں دی آمد ہوندی، ممکن ہوندی یا ضرورت ہوندی، تے اللہ تبارک و تعالیٰ میرے بعد حضرت سیدنا عمر رضی اللہ عنہ کوں نبی بݨاوے ہا۔ نہیں بݨایا، ایندا مطلب نبی نہیں آوݨا۔ اگر نبی کوئی میرے بعد ممکن ہوندا آوݨا، ول نبوت دا حق حضرت عمر دا ہا۔ ہݨ چونکہ حضرت عمر فاروق اعظم تاں ہن، اللہ دے ولی تاں ہن، عدالت دے بادشاہ تاں ہن، باقی اوصاف حمیدہ دے مالک تاں ہن، لیکن نبی نہیں۔ ایندا مطلب واضح ہے کہ نبوت دا سلسلہ جاری و ساری نہیں ہویا، بند ہو ڳئے۔ اڳلی بات، نبی علیہ الصلوٰۃ والسلام نے حضرت سیدنا علی رضی اللہ عنہ کوں فرمایا ہا کہ اے علی، کیا تیکوں اے بات پسند نہیں؟ اما ترضیٰ، کیا تیکوں اے بات پسند نہیں؟ ان تکون منزلۃ منی، توں میݙے نزدیک ایویں حیثیت رکھیں جیویں حضرت موسیٰ علیہ السلام دے نزدیک حضرت ہارون دی حیثیت ہے، کیا تیکوں اے بات پسند نہیں؟ نبی علیہ السلام دا جو ارادہ ہا اے بات ݙسݨ دا، او جیڑھی نسبت ہئی، او ہئی بھراویں آلی، کہ جیویں موسیٰ علیہ السلام دے نزدیک حضرت ہارون دی حیثیت بھائی والی ہئی، کیا توں پسند نہیں کریندا کہ تیݙی اوہا حیثیت میرے نزدیک ہووے؟ لیکن نبی علیہ السلام چونکہ حکیم الامت ہن، آپ دور اندیشی رکھدے ہن، آپ دانا ہن۔ نبی کریم علیہ السلام کوں رب نے جوامع الکلم عطا کیتے ہن۔ آپ سمجھ ڳئے ہن کہ ہو سڳدے ایں جملے کوں لوگ غلط استعمال کرن، اور جیویں ہارون علیہ السلام نبی ہن تے موسیٰ علیہ السلام وی نبی ہن، متاں لوگ ایندا معنی اے پیش کرن تاویل کر کے کہ جیویں ہارون علیہ السلام بطور نبی ہن، ہو سڳدے حضرت علی کوں وی نبوت دی بات ݙسائی ویندی پئی ہووے۔ قربان ونڄاں نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی حکمت عملی تے۔ آپ نے فوراً ہی ہکی حدیث ہے، آپ نے مجلس تبدیل کرݨ وی گوارا نہیں کیتی، ورنہ دنیا آکھیا اے تے او ٻی مجلس ہئی، اے ٻی مجلس ہے، اتھاں ٻیا مراد ہئی، اتھاں ٻیا مراد ہے۔ آپ نے ہوں ویلے ہکی مجلس وچ فرمائے۔ پہلے جملے کیا ہن؟ کیا توں پسند نہیں کریندا کہ توں میݙے نزدیک ایویں ہوویں جیویں حضرت ہارون ہن حضرت موسیٰ دے نزدیک؟ فوراً ہی اڳلے جملے فرمائے نے، لیکن آپ نے فرمایا، اے میرے پیارے علی، لیکن نبوت دا سلسلہ بند تھی ڳئے، لا نبی بعدی، میرے بعد نبی کہیں نہیں آوݨا۔ مفہوم وی سمجھا ݙتے نے تے ختم نبوت والا عقیدہ وی سمجھا ݙتے نے۔ اے وی ݙس ݙتے نے کہ ہݨ مطلب کیا ہے، مراد کیا ہے تے حیثیت کیا ہے۔ جب لا نبی بعدی فرمائے نے، ول آپے سمجھ آ ڳئی ہے ساریاں کوں کہ جیڑھی حضرت ہارون دی حیثیت ہئی نا، او کیڑھی ہئی؟ او اے ہئی کہ حضرت موسیٰ علیہ السلام دے بھائی والی حیثیت ہئی۔ یعنی نبی کریم علیہ السلام توں بعد نبوت والی تے بات ہی کائنی، ناممکن ہے، اے تے ہو ہی نہیں سڳدا۔ اے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوٰۃ والسلام دا جیڑھا ختم نبوت دا عقیدہ ہے، اے ایمان دا حصہ ہے۔ یاد رکھائے، اگر کوئی بندہ اپݨے ایمان کوں مکمل کرݨا چاہندے، اوکوں نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی ختم نبوت تے ایمان رکھݨا پوسی۔ ہݨ تھوڑا جیہاں میں مختصر جیہے وقت وچ تہاݙے سامݨے قرآن مجید دی آیات پڑھݨا چاہنداں، تاکہ تساں احباب کوں پتہ لڳے کہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی نبوت دی حیثیت کیا ہے۔ کیا آپ دے بعد کوئی نبی ممکن تھی سڳدے؟ جب دلائل سݨسو، سمجھسو۔ اڄ اے جیڑھا ختم نبوت دا پروگرام، ولا 7 ستمبر دی مناسبت ویسے میچ ہو ڳئی ہے۔ اے 7 ستمبر سن 1974 دی بات ہے۔ تہاݙے ملک پاکستان اچ بھٹو دے دور اچ اے آئین پاس کر ݙتا ڳیا ہا کہ اڄ توں بعد پاکستان اچ قادیانی، مرزائی، جیڑھے غلام احمد قادیانی کوں نبوت دا درجہ ݙیندن، اے اقلیت قرار ݙتے ویسن۔ اڄ توں بعد اے غیر مسلم ہن۔ اڄ توں بعد انہیں دا اسلام نال کوئی تعلق نہیں۔ جتنی مرضی حج کرن اے، جتنے مرضی اے مساجد بݨا کے نمازیں اور عبادتیں دا اہتمام کرن، باقاعدہ قرآن و حدیث دے دلائل دی روشنی اچ سن 1974 اچ 7 ستمبر اچ اے اعلان کیتا ڳیا متفقہ طور تے کہ قادیانی، مرزائی غیر مسلم قوم ہے اور اقلیت قرار ݙتی ڳئی ہے، انہیں دا اسلام نال کوئی تعلق نہیں۔ کیوں؟ کیونکہ ساݙے نبی کریم دی ختم نبوت دا انکار کریندن۔ اے وی منیندن کہ ساݙے نبی کریم دے بعد مرزا غلام احمد قادیانی نبی بݨ کے آئے، حالانکہ بد عقیدگی ہے، اے جہالت ہے، اے اللہ دے پیغمبر دی گستاخی ہے، اے اسلام دی توہین ہے، اے رب دے فیصلے کوں چیلنج کرݨ والی بات ہے۔ ہیں واسطے اڄ دی مناسبت تاجدار ختم نبوت دے حوالے نال اساں ساریاں کوں اے ذہن بݨا کے ونڄݨا پوسی کہ اللہ دے پاک پیغمبر خاتم النبیین بݨ کے آئے۔ آپ دے بعد کوئی نبی، بولو بھائی۔ تھوڑا جیہاں تساں میری طرف توجہ کرݨے، انشاءاللہ سپیکر اللہ کریسی کوئی ݙو ترائے تے چلدے ہی پئے ہوسن نا سئیں۔ لازمی نہیں سارے چلن، شو پیس ہوندے اڄ کل، ویسے وی دور ایہو جیہاں ہے۔ تو پتہ ہے پٹرول پمپ والی دکان تے ونڄو نا، ٻاہروں 20 بوتلاں بھریاں لا چا رہندن، لیکن پاݨی جاؤں جن، متاں سمجھو پمپ تے پٹرول جاؤں جن، پٹرول اندر لبھدے۔ اتھاں وی اوہو چکر ہی وے۔ اگر اے سارے ڈیک چلدے پئے ہوون نا، میں سمجھاں جو کمیٹی گلائی تک آواز ونڄے ہا۔ لیکن او پچھلے بار بار میکوں میسج کریندے ٻیٹھن جو اساں ایویں لڳدے جیویں ونگار آئے ٻیٹھے ہوں، آواز جو نہیں ویندی پئی۔ بہرحال انشاءاللہ جے تک آواز پہنچدی پئی ہے، انہیں عقیدہ ثواب سمجھ کے سݨ لے، ثواب سمجھ کے۔ نبی کریم علیہ السلام، سارے ذرا جواب ݙیو، کیا بݨ کے آئن؟ تہاکوں تے جملہ آندا ہوسی۔ کیا خیال ہے، کیا بݨ کے آئن؟ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی ختم نبوت دی طرف اشارہ فرمائے۔ سورت دا نام سورۃ البقرہ ہے، پہلا سپارہ ہے تے پہلا صفحہ ہے۔ سُر دو دھیان گھٹ ݙیوݨی ہے تے دلائل دو دھیان زیادہ ݙیوݨے، تاکہ وقت جیڑھا نا تہاݙا ساݙا قیمتی بݨے۔ اے ذکر جیڑھا چھڑ پئے نا، اے بڑا مبارک ذکر ہے اور ایندا تعلق عقیدے نال ہے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر فرمائے، فرمایا، والذین یؤمنون بما انزل الیک۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمائے، جیڑھے صاحب تقویٰ لوگ ہن، جیڑھے متقی لوگ ہن، جنہیں واسطے میرا قرآن ہدایت بݨ کے آئے، انہاں دیاں نشانیاں کیا ہن؟ اللہ تعالیٰ نے انہاں دیاں نشانیاں ݙسائن۔ ایمان بالغیب انہاں دی علامت ہے، نماز قائم کرنا انہاں دی علامت ہے، اللہ دے ݙتے ہوئے روزی روٹی دے وچوں خرچ کرنا انہاں دی علامت ہے۔ اور اللہ تعالیٰ نے فرمائے، جیڑھے صاحب تقویٰ لوگ ہن، جنہیں واسطے قرآن ہدایت بݨ کے آئے، انہاں دی ہک علامت اے وی ہے۔ اللہ فرمیندے، والذین یؤمنون بما انزل الیک۔ اے میرے پیغمبر، جیڑھے اہل ایمان ہن، جیڑھے صاحب تقویٰ ہن، انہاں دی ہک نشانی ہے کہ جیڑھا کلام میں اللہ نے تہاݙے تے نازل فرمائے۔ اے آیت کریمہ پڑھݨ دے بعد ہک نکتہ بریک جیہاں ݙیوݨ چاہساں۔ جتنا پڑھے لکھے سمجھدار ٻیٹھے ہو، جیڑھے متوجہ حضرات ٻیٹھے ہو، اے بات ذرا پلے پوائے۔ اللہ نے کیڑھا باریک نکتہ بیان فرمائے۔ اللہ فرمیندے، میرے پیغمبر، جیڑھے اہل ایمان ہن، انہاں دی اے نشانی ہے، قرآن تے ایمان آنن۔ ہݨ ذرا غور کریں، اللہ کریم نے اڳلے لفظیں تے کیا فرمائے؟ اللہ تعالیٰ فرمیندے، وما انزل من قبلک۔ اے میرے پیغمبر، جیڑھے اہل ایمان ہوندن، او قرآن تے وی ایمان آنن، تے قرآن کے پہلے جیڑھا کجھ نازل کیتا ڳئے، انہاں دے اتے وی انہاں دا ایمان ہے، یعنی تورات تے وی ایمان ہے، انجیل تے وی ایمان ہے، صحف ابراہیم تے وی ایمان ہے، زبور تے وی ایمان ہے۔ لفظیں تے غور کر، پہلا سپارہ ہے، پہلا صفحہ ہے، سورت دا ناں سورۃ البقرہ ہے۔ حق اتھاں بݨدا، اگر امام کائنات دی نبوت دے بعد اے نبوت دا سلسلہ جاری و ساری رہݨا ہووے ہا، اللہ تعالیٰ دا ول حق بݨدا ہا، جیویں اللہ نے پہلے آلیاں باتیں تے پہلے آلیاں کتابیں دے ایمان دا ذکر فرمائے، اتھاں وت اللہ بعد دا وی ذکر فرماوے ہا۔ ذرا لفظیں تے غور کر، اللہ دے اہل ایمان کون ہوندن؟ والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک۔ اڳوں آوے ہا، وما انزل من بعدک۔ اے میرے پیغمبر، ایماندار او لوگ ہن جیڑھے تہاݙے توں پہلے آلے کتابیں تے وی ایمان رکھدے ہن تے تہاݙے توں بعد اچ آوݨ آلے کتابیں تے وی ایمان رکھسن۔ لیکن پورے قرآن مجید دی تلاشی کر، سارا قرآن دا مطالعہ کر، اللہ پاک نے من بعدک دا لفظ نہیں بیان فرمایا۔ اڳوں وت اللہ نے کیڑھے لفظ بیان فرمائے؟ پہلے اللہ نے فرمائے قرآن تے ایمان رکھدن، ول اللہ نے فرمائے پہلے کتابیں تے ایمان رکھدن۔ اوئے جتھاں لفظ بعدک دا حق بݨدا ہا، اتھاں اللہ نے کیڑھا لفظ بیان فرمائے؟ اللہ آہدے وبالآخرۃ ہم یوقنون۔ سارے آکھو، اڄ جائز ہے سبحان اللہ آکھݨ۔ سنو، اتنے سادے صوفی سدھے ہی نہ بݨو، اتنا ہی ہیوے، اتنا جیویں بݨے ٻیٹھے ہو۔ سارے جلسے وچ تہاݙی زیارت تھیندی ہے، میکوں اتنا اندازہ کائنا یار، اڄ تاں سنو جیویں کہ جے تازی تہجد دا وضو کر کے آئے ٻیٹھے ہو۔ آکھو نا ذرا سارے سبحان اللہ۔ سارے سارے پچھلے محلے والے مہمانیں کوں پتہ لڳے، ڈیرہ غازی خان والے مارکہ مہمان نواز وی ہن تے جاڳݨ والے وی ہن۔ سارے آکھو سبحان اللہ۔ کوئی زبان چپ نہ راہوے، پچھلے بھرا شالا اللہ تہاکوں سب توں پہلے حج عمرے تے نیوے۔ آکھو سبحان اللہ۔ جتھاں لفظ بعد ہک آوݨا ہا، اتھاں لفظ آخرت ہے۔ ایندا مطلب اے ہے کہ ہݨ تہاݙے بعد آخرت ہی ہے، نبوت نہیں ہو سڳدی۔ نہیں سمجھ آئی؟ اڳلی بات تے غور کر۔ اللہ تعالیٰ نے قرآن مجید اچ میرے نبی کریم دی ختم نبوت ذکر فرمائی ہے۔ ذرا تھوڑا جیہاں میݙو دھیان ݙے۔ اللہ تعالیٰ نے سارے نبیاں دی ذمہ داری لائی ہے۔ ہݨ غور کریں ذرا، سارے نبی آئن، حضرت آدم آئن، آکھن یا قوم، حضرت نوح علیہ السلام آئن یا قوم، حضرت ابراہیم آئن یا قوم، ساری کائنات دے نبیاں کوں اللہ کریم نے اپݨی اپݨی قوم دی طرف نبی بݨا کے بھیجا ہا۔ جیڑھے ویلے تیرے میرے مرشد دی واری آئی ہے، ہادی کائنات دی واری آئی ہے، ختم رسل دی واری آئی ہے، تاجدار ختم نبوت دی واری آئی ہے، اللہ پاک نے فرمایا، میرے محبوب، تساں یا قوم دا جملہ نہیں الاوݨا، کیونکہ تساں قوم قریش دے نبی بݨ کے نیوے آئے، ہاشمیں دے نبی بݨ کے نیوے آئے، مکے دے نبی بݨ کے نیوے آئے، مدینے دے نبی بݨ کے نیوے آئے، تساں عربیں دے نبی بݨ کے نیوے آئے، اور تساں ساری کائنات دے نبی بݨ کے آؤ۔ جے تئیں قیامت قائم نہیں ہوندی، او تئیں میں اللہ پاک نے تہاݙے سر تے نبوت دا تاج سجائے۔ تساں یا قوم دا لفظ نہیں ٻولݨا، تساں خطاب فرماوݨے تے عمومی فرماوݨے۔ قل، آکھ ݙیو، یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ ختم نبوت دے پروانے کٹھے ہوون تے ہر پاسے چپ ہووے، ایندا مطلب ہے ایمان مضبوط نہیں۔ پکا ایمان۔ اڄ اعلان نہ کریسیں، کݙاں کریسیں؟ 7 ستمبر کوں اعلان نہ کریں، کݙاں کریسیں؟ اڄ تے اپݨے ایمان دا اظہار کر، تاکہ پوری دنیا دے کفر کوں پتہ لڳے کہ اے او لوگ ہن جیڑھے آمنہ دے لال کوں خاتم النبیین منیندن۔ آکھ سبحان اللہ۔ میرے نبی کریم کوں حکم ہے، تساں ساریاں دے نبی ہو۔ کیندے نبی ہو؟ اے لفظ کیا ٻولیا ڳئے؟ یا ایھا الناس، تساں ساریاں دے نبی ہو۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دے ٻئے مقام تے فرمائے، ذرا غور فرمیسو، قرآن مجید دی تریجھی آیت کریمہ تے ختم نبوت دا عقیدہ۔ اللہ تعالیٰ نے فرمائے، اللہ فرمیندے، وما ارسلناک الا کافۃ للناس۔ اللہ کریم نے فرمایا، میرے پیغمبر، اساں تہاکوں اپݨے دا نبی بݨا کے نہیں بھیجا، پرائیں دا نبی بݨا کے نہیں بھیجا، اساں تہاکوں ساری کائنات دے لوکاں دا نبی بݨا کے بھیجے سے۔ تساں اپݨے دے وی نبی، پرائیں دے وی نبی، عربیں دے وی نبی، عجمیں دے وی نبی، کالیں دے وی نبی، گوریں دے وی نبی، بلڈیں دے وی نبی، جوانیں دے وی نبی، مردیں دے وی نبی، عورتیں دے وی نبی، نباتات دے وی نبی، جمادات دے وی نبی، حیوانات دے وی نبی، عالم ارواح دے وی نبی، عالم دنیا دے وی نبی، عالم برزخ دے وی نبی، عالم محشر دے وی نبی، آدم دے وی نبی، نوح دے وی نبی، خلیل دے وی نبی، یعقوب و یوسف دے وی نبی، حضرت موسیٰ تے عیسیٰ دے وی نبی، حضرت ابراہیم تے حضرت اسماعیل دے وی نبی۔ میں اللہ پاک نے تہاکوں ساری کائنات دا نبی بݨائے۔ تساں شجراں دے وی نبی، حجراں دے وی نبی، ساری دنیا دے چرند پرند دے نبی ہو۔ تہاکوں میں اللہ پاک نے ختم نبوت دا تاج پوائے۔ اے میرے نبی، میں دنیا والیں کوں ݙسینا، وما ارسلناک الا کافۃ للناس بشیرا و نذیرا۔ ساݙے نبی کیا بݨ کے آئن؟ ٻولو بھئی، خاتم النبیین۔ کوئی ٻیا اٹکے آ تاں تساں آکھو اے کافر ہے۔ ہݨ تساں اڑدے ٻیٹھے ہو لفظ تے۔ خاتم النبیین کیا بݨ کے آئن؟ ٻولو بھئی۔ قرآن جا کتی آیتاں تھی ڳن بھلا؟ ترائے۔ تے چوتھی آیت سݨ۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر فرمائے، میݙے پیغمبر کیا بݨ کے آئے نا؟ ٻولو سارے، جواب ݙیو ذرا۔ جب تک میں مائیک نہیں ہٹاوݨا، او تک محترم حافظ عبدالرؤف صاحب دا بیان نہیں ہو سڳدا، اے تہاݙے ذہن وچ ہووے۔ تے صاحب ذرا مقامی بندے دا کم ہوندے پہلے ماحول کوں سازگار کرݨا۔ تے میں تہاݙے وسیب دا ذرا تھوڑا جیہاں، نہ تے اے سمجھسن بھئی اے مارکا اپݨے بندے دا وی قدر نہیں کریندے، تے ٻاہر آلے دا کیا کریسن۔ سارے ہک واری زور دا آکھو سبحان اللہ۔ نبی سئیں کیا بݨ کے آئے نا؟ خاتم النبیین، اے لفظ سارے ٻولو، لہر پئے ونڄے۔ کیا بݨ کے آئے نا؟ کیا بݨ کے آئے نا؟ نبی کریم علیہ السلام دی ختم نبوت، ساݙے نبی دے بعد ٻیا کوئی نبی، ٻولو یار، میں ہݨ تقریر شروع کرݨا پیا انشاءاللہ۔ ادھر لکھا ہے، ساݙے نبی دے بعد ٻیا کوئی نبی نہیں۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمائے، اے میرے پیغمبر، قرآن پاک دی چوتھی آیت کریمہ، اللہ تعالیٰ فرمیندے، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ پاک نے ساݙے پیغمبر کوں تاجدار ختم نبوت بݨائے۔ ذرا جملیاں تے غور کر، اڳوں تیرے سامݨے سارے عقائد رکھݨا چاہنا۔ اللہ نے قرآن کریم وچ ساریاں باتاں سمجھائن تے امام کائنات دیاں حدیثاں وچ وی ہے، صحابہ کرام کے وی ثابت ہے۔ اڳلے باتیں تے غور کر، اللہ دے پاک پیغمبر دی وفات دے بعد جیڑھے ویلے امام کائنات دنیا توں چلے ڳئے ہن، 12 ربیع الاول کوں امام کائنات دی رحلت ہوئی ہئی۔ اللہ دے پاک پیغمبر دی وفات دے بعد حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ، حضرت عمر فاروق رضی اللہ عنہ، ام ایمن دے نال آ کے ٻہہ ڳئے۔ صحیح مسلم دا حوالہ ہے، جملیاں تے غور کر۔ ام ایمن دے کٹھے ٻہہ ڳئے تے ݙٹھے نے سیدہ ام ایمن زار و قطار روندی ٻیٹھی ہئی تے حضرت ابوبکر عمر آہدن، وجہ کیا ہے تہاݙے رووݨ دی؟ روندے کیوں ٻیٹھے ہو؟ اے تاں موت فوت زندگی دا حصہ ہے، تہاݙے رووݨ دی وجہ کیا ہے؟ ام ایمن دے جملے سُݨ۔ ام ایمن جواب ݙیندی ہے، میں ایں واسطے نہیں روندی پئی کہ امام کائنات دنیا توں چلے ڳئے، بلکہ میݙے رووݨ دی وجہ ہے، ولکن ابکی ان الوحی قد انقطع من السماء۔ اے ابوبکر عمر، میں ام ایمن ایں واسطے روندی ٻیٹھی ہاں، اللہ دے پاک پیغمبر دی وفات دے نال نال جبریل دی آمد دا سلسلہ وی بند ہو ڳئے۔ آسمان توں اڄ دے بعد وحی نہیں آوݨی۔ وحی آندی ہئی، ساکوں جھنجھڑیندی ہئی، اساں ٹھیک تھی ویندے ہاسے۔ تازی وحی آوے ہا، ساکوں سمجھاوے ہا، اساں عمل شروع کر ݙیندے ہاسے۔ وحی آوے ہا، جنت دیاں بشارتاں سݨاوے ہا، اساں دین تے کاربند تھی ویندے ہاسے۔ میݙے رووݨ دی وجہ ہے، اللہ دے نبی لڳے ڳئے تے مطلب جبریل وی اڄ دے بعد زمین تے کائنی آوݨا۔ اگر بعد اچ نبی آوݨا ہووے ہا، ابوبکر عمر آکھ سڳدے ہن، ام ایمن رووݨ دی وجہ کیا ہے؟ نہ پئی رو، بعد اچ وی نبوت دا سلسلہ چلدا رہسی۔ حدیث صحیح مسلم اچ ہے، جیڑھے ویلے ام ایمن نے اے جملے الائن، حضرت ابوبکر عمر وی زار و قطار رو پئے، آکھݨ لڳے، تیری بات ٹھیک ہے، اڄ دے بعد وحی دا سلسلہ بند ہو ڳئے۔ اڳلی بات، اے وی صحیح مسلم اچ ہے، حضرت سیدنا عتبہ رضی اللہ تعالیٰ عنہ خطبہ کھڑے ݙیندے ہن تے اپݨے جمعے دے خطبے اچ کھڑے آہدے ہن، او لوگو، انہا لم تکن نبوۃ قط۔ امام کائنات دنیا توں چلے ڳئے، اللہ دے پیغمبر دے بعد ہݨ کوئی نبوت نہیں آوݨی۔ اڳلے جملے تے غور کر، امام کائنات نبی کریم علیہ السلام دے بارے حضرت عمر دا خطبہ مسند احمد وچ موجود ہے۔ ایویں کھڑے ہن تے اپݨے دور حکومت وچ 22 لکھ مربع میل دے حکمران ہن، آہدے کھڑے ہن، ایھا الناس، او لوگو، سُݨ گھنو، اڳے میکوں، اڳے ساکوں تے ہر حالت دا پتہ لڳ ویندا، کیونکہ نبی سئیں جیندے ہن تے تازی وحی آ ویندی ہئی۔ ہر کہیں دے عمل دا وی پتہ لڳ ویندا، ہر کہیں دے چنڳے ہووݨ دا وی پتہ لڳ ویندا۔ وَإِذْ تَنزِلُ الْوَحْيُ، جیڑھے ویلے وحی آندی ہئی، ہر کہیں دی خبر آ ویندی ہئی۔ ہݨ سݨ گھنو، ألا، خبردار، خبردار، وإن الوحي قد انطلق وقد انقطع الوحي، إن النبي قد انطلق وقد انطلق الوحي۔ اللہ دے نبی دنیا توں چلے ڳئے، ہݨ وحی دا سلسلہ وی بند ہو ڳئے۔ اے حضرت عمر دا خطبہ ہئی۔ سارے صحابہ کہ ایہا بات ثابت ہے، اللہ دے پیغمبر جناب محمد کریم علیہ السلام خاتم النبیین بݨ کے ہن۔ صحیح مسلم دی حدیث ہے۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، إن رسول الله آخر الأنبياء، حضرت نبی پاک نبیاں وچوں آخری نبی ہن۔ اے حضرت انس فرمیندن، امام کائنات نبی کریم علیہ السلام آخری نبی بݨ کے ہن۔ سارے صحابہ کرام اللہ دے نبی دی ختم نبوت تے ایمان رکھدے ہن۔ اساں کہیں مرزائی شرزائی کوں نبی منݨ والے نہیں، اساں کہیں کاݨے شاݨے کوں نبی منݨ والے نہیں، اساں کہیں قادیانی کوں نبی منݨ والے نہیں۔ اساں مر تاں سڳدے ہیں، ختم نبوت تے ڈاکہ نہیں سے پا سڳدے۔ ساݙا رہبر وی امام الانبیاء ہے، ساݙا رہنما وی امام الانبیاء ہے۔ اساں سنت وی امام الانبیاء دی منݨی ہے، اساں نمازاں وی امام الانبیاء دیاں پڑھݨیاں، اساں طریقہ وی امام الانبیاء دا منݨے، اساں کلمہ وی اللہ دے پیغمبر دا پڑھیا ہویا ہے۔ اللہ پاک فرمیندے، دنیا کائنات والیو، میں ساری کائنات واسطے اپݨے نبی دے سر تے نبوت دا تاج پوائے می، ہیں واسطے تہاݙا پیغمبر آخری پیغمبر بݨ کے ہے تے خاتم النبیین بݨ کے ہے۔ نبی سئیں دے اپݨے دور اچ جتی جنگاں تھین، میݙو ݙیکھو ذرا، جتی جنگاں تھین نبی سئیں دے دور اچ نا، ٹوٹل کوئی تقریباً 250 دے قریب صحابہ شہید تھئے ہوسن۔ آپ دی زندگی اچ ٹوٹل 250 صحابہ کرام شہید تھئے ہوسن۔ نبی سئیں دی وفات دے بعد وت کجھ لوکیں جھوٹی نبوت دے دعوے کیتے ہن، جیویں مسیلمہ کذاب آہدا ہا میں نبی ہاں۔ ول صدیق اکبر نے انہاں دے خلاف جہاد کیتا، تلوار چاتی۔ ول جیڑھے جیڑھے جھوٹے مدعیان ہن، سارے دیاں گردناں لاہن۔ اے جیڑھا مسیلمہ کذاب ہے نا، ایندی گردن، ایندی حضرت وحشی نے نیزہ ماریا، اے ونڄ ڈٹھا، تے ولا نتیجہ کیا نکھتا کہ اے آخر کار قتل ہو ڳیا۔ اے قتل ہو ڳیا۔ وحشی آہدے ہن، میں ایکوں ایں واسطے قتل کیتے تاکہ حضرت حمزہ والا جیڑھا مسئلہ ہا نا، متاں اللہ او درگزر کر ݙیوے، متاں میݙے توں او معاملہ لہہ ونڄے۔ 250 دے قریب صحابہ کرام شہید ہوئے نبی پاک دی حیات مبارکہ اچ۔ ایݙے ݙیکھو ذرا، جملہ الاوݨ لڳا، پوری محفل دا نچوڑ وی۔ نبی پاک دی وفات دے بعد ختم نبوت دے مسئلے تے جیڑھیاں جنگاں چھڑیاں، انہیں دے وچ جیڑھے صحابہ شہید ہوئن، انہیں دی تعداد 1200 دے قریب ہے۔ یعنی سب توں زیادہ جنہاں لوکاں نے جاناں ݙتن، کت واسطے ݙتن؟ کت واسطے ݙتن؟ ختم نبوت واسطے۔ سب توں زیادہ 1200 دے قریب جاناں شہید ہویاں ختم نبوت دی خاطر۔ برداشت کائنا ہئی ختم نبوت تے ڈاکہ۔ یاد رکھ، میں مناں ختم نبوت تے طریقے مناں کہیں ٻئے دے، اے وی ختم نبوت تے ڈاکہ ہے۔ میں مناں ختم نبوت تے رہبر بݨاواں کہیں ٻئے کوں، اے وی ختم نبوت تے ڈاکہ ہے۔ ختم نبوت دا معنی اے، امام کائنات کوں ختم نبوت دا تاجدار وی منو تے امام کائنات کوں تا حیات اپݨی زندگی دا رہبر وی منو۔ اللہ نے تاں بات ثابت کر ݙتی ہے، کتھاں؟ بیت المقدس اچ سارے نبیاں دیاں صفاں بݨا کے نبی سئیں فرمیندن، میں جبریل دے کٹھے ہامی، میں ہی کھڑ ڳیاں تے سوچیندا کھڑاں، پتہ نہیں اڄ کون، پتہ نہیں اڄ کون اعزاز حاصل کریندے، مصلی امامت تے تشریف گھن آندے، سارے نبیاں دی امامت کرویندے۔ نبی سئیں آہدن، میں سوچیندا کھڑا ہامی، جبریل اعلان کیتے، اللہ دے برگزیدہ بندو، اللہ دے نبیو، صفاں ٹھیک کر گھنو، امام الانبیاء تشریف گھن آئے۔ محمد الرسول اللہ۔ میݙی جبریل نے انگل پکڑ کے مصلے تے کھڑا کر ݙتے۔ میں ساریاں کے آخر اچ آیا ہامی، لیکن رب دی جنت اچ سب توں پہلے ویساں۔ رب نے میکوں نبیاں دا امام تے تاجدار بݨائے۔ حضرات، اے متفقہ مسئلہ ہے، اے ساری جماعت دا مسئلہ ہے، اے ساری امت دا مسئلہ ہے، ہر مسلمان دا مسئلہ ہے۔ انشاءاللہ عقیدہ ختم نبوت تے جیویں 1200 جاناں شہید ہویاں، ساکوں وی اگر شہید ہووݨا پئے ڳیا تیار ہیں، پر ختم نبوت تے ڈاکہ پاوݨ ݙیسوں؟ ٻولو بھئی، میں ہݨ ہک نعرہ مروینداں، کوئی زبان اگر چپ رہی تاں سمجھو میں سمجھساں تساں ناراض ٻیٹھے ہو۔ میں آکھݨے تاجدار ختم نبوت، تساں ہتھ کھڑا کر کے آکھݨے زندہ باد، جیڑھے ایمان رکھدے ہو۔ تاجدار ختم نبوت۔ نہیں مزہ آیا۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ وآخر دعوانا۔